قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. ما كان للنبي والذين آمنوا أن يستغفروا للمشركين ولو كانوا أولي قربى من بعد ما تبين لهم أنهم أصحاب الجحيم. وقال النبي صلى الله عليه وسلم: إنه سيكون في أمتي 30 كذابون، كلهم يزعم أنه نبي، وأنا خاتم النبيين لا نبي بعدي. وقال عليه الصلاة والسلام: إن الرسالة والنبوة قد انقطعت، فلا رسول بعدي ولا نبي. اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا، گلے میں ڈال دو طوق محمد کی غلامی کا۔ يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر، لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. اے عاشقان حسن جمال محمدی، صلوا على محمد وآل محمد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدریں سامعیناں، اللہ لک لک فضل و کرم و اللہ وتی احسان انت کہ اللہ جل جلالہ عم نوالہ مارا شمارا جمعہ بابرکتیں روچا وتی مسجدا وتی جمع فرمائیں۔ دعا بکنت کہ رب کائنات میگہ شمے جمع بوگارا وتی درگاہ قبول منظور بفرمائنیت۔ اور دعا کنت کہ اللہ پاک ہرچی ما گوشاں اشکناں، اللہ اشانی سرا مارا عمل توفیق نصیب بفرمائنیت۔ عزیزان گرامی، جیسے کہ مارا شمارا درسرا معلوم ہے کہ دو روچ ساری تربت شہرا یک جنازہ وانگ بوت اور یہ جنازہ توکا مسلمانانی بھی یک قصہ یا شرکت کتگ ات۔ اور میں مسلمانانی یعنی عالم خیر میں اصلاح نیت ء گپاں جنگا ہوں۔ حضرت مولانا ہدایت الرحمان صاحب باقاعدہ یک وائسی ویڈیوی شنگ ات کہ جنازہ توکا شرکت بارہ مردمان گوشگا ات۔ اور وت تو تقریباً شرکت نہ کتگ ات، بلے حسین واڈیلا گون ات گونو۔ اور میں حضرت مولانا عبدالحق صاحب رحمت اللہ علیہ کہ آئی فرزند جناب صبغت اللہ شاہ جی صاحب کہ ایشی والد صاحب یک عالمی اور پیرک بھی عالمی حضرت مولانا محمد حیات صاحب۔ اور ایشاں باقاعدہ حضرت مولانا عبدالحق صاحب ذگریت خلافا کتاب لکھتا، مسئلہ ذگری کسی بوانی تھی، آ یعنی چہ مولانا چمینچو متاثر بی کہ حیران بیت کہ مولانا عبدالحق صاحب پدا وتی والد صاحب بھی کردار پیش کن کہ مولانا حیات صاحب چی کتا۔ یعنی ایشانی چچو قربانی انت۔ لیکن آئی چک جنازہ توکا شامل انت۔ تو بچار ما کدی بھی ای گپا یاد بدارت کہ دھرنا خلاف نیاں، ما ریلی خلاف نیاں۔ اگر بلوچی سرا ظلم بیت اور یقیناً کہ یک بلائیں ظلمے کہ عدالت ء پیشی چلگائیں تو پدا آ جنگ بیت۔ تو یہ گپے توکا دو رائے نیست کہ یک ظلمی ات۔ تو بھئی یک مردمی عدالت توکا پیشی جنگائیں، وکیل گواہی دیگاں، دروگ گشگاں کہ پیشی آئی تاریخ باقاعدہ دیما ایر انت کہ دیمے تاریخ پیش بہ بیت۔ اور اگر آ جنگ بیت تو یقیناً کہ یک اشتعالی گپی، یک یعنی خطرناکیں گپی صاف ظاہر ہے۔ تو مخلوق ء دھرنا دات، یکے ہچ نہ گوش، نہ ما کسی خلاف کت۔ ریلی کو، کس ء تر ہچ نہ گو، احتجاج کو، ہرچی کو، بازار بند۔ شمارا معلوم بی کہ بازار یک روچی بند بی، لاکھوں نقصان بیت۔ بلے خیر، انسان قیمت چہ کروڑاں چی، مطلب اشی کہ انسان قیمت دے۔ تو بلوچ قوم ء چچو روچ تک یعنی اگر بازار ء را بند کو، دکان بند کو، یعنی مکمل ساتھ ہی تھا۔ تو دنیائی حوالہ غا، دنیائی لحاظا، یعنی کہ وتی مطلب اشی کہ زگری میں برادری انت۔ من کئیوں بار یہ گپ جتا کہ خدا قسم ہے گو ہمیں گپ جتا کہ منارا گو زگریاں ذاتی کوئی نفرت نیست، نہ گو زگریانی گو منا کوئی عداوت نیست۔ لیکن گپ اشیں کہ اگر زگریانی سرا ظلم بی، سمجھتے نا، مظلوم انت۔ مظلوم واسطہ و ترا شریعت گوشی کہ اگر ظلم مطلب اشیں کسی سرا بی، ترا مطلب اشیں کہ آئی حق گپ جنگی انت۔ سمجھتے نا؟ لیکن شریعت تا ہر چیزارا یک حد و حدود مقرر کتا۔ ہر چیزارا حد است۔ انو قرآن تو پورا پچ کن بچار، قرآن توکا اللہ پاک جا بجا فرمانیت، یا ایھا الذین آمنوا لا تتخذوا اليهود والنصارى اولیاء۔ باز بار اللہ پاک بار بار ہما زمانے جو یہود و نصارا تاں، چونکہ ہما دورا آنی سیاست ات، آنی طاقت ات، معاشرہ حصہ تا، ماحول حصہ تا، تو اللہ پاک فرمائے کاروبار، خرید و فروخت دگہ چیزی، لیکن چو دوست آرا مبنائیں کہ دین شریعت حدن تو تجاوز بکنے۔ دین حدانی تجاوز کنگ اللہ پاک قطعاً اجازت نہ دات۔ حتیٰ کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم جندے ناکو ابو طالب کہ حضرت علی والد گرامی انت، حضرت علی کرم اللہ وجہہ پت انت، وقتی کہ وفات بوگا اللہ رسول وس کت کہ کلمہ بوانی، کلمہ نہ ونت۔ اللہ فرمائے، انک لا تہدی من احببت ولکن اللہ یہدی من یشاء۔ او منی نبی، من زانی تو مغموم ہے، تو پریشان ہے، تو غمزدہ ہے کہ تئی نبی آخری آ ملت سرا شت۔ آئی خاتمہ گو ہما وتی مشرکانہ مطلب اعتقادانی سرا، عقیدانی سرا بوت، لیکن تو کسر ہدایت دات نہ کنے، ہدایت من اللہ دات۔ اور اللہ باقاعدہ آیت نازل کت کہ اشی جنازہ نوانینے، بلی تئی قریب انت۔ تو یعنی اللہ منا و ترا حد بندی دات۔ نو یعنی گپ ادا کہ سر بی کہ آیا زگری مسلمان، مسلمانانی فرقہ ہیں، سمجھتے نا؟ تو پشت وتی سجیں عالمانی کتاب ہم بوان۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم جند حدیثاں قرآن بوان۔ حضرت ابوبکر جو مسیلمہ کذاب و اسود عنسی و اشانی گوا جو جنگ کتگ ات، یہ پوری تاریخ بوان۔ سمجھتے نا؟ ترا پورا سمجھا کہتے ہیں۔ اگر تو حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جو محمد عربی ہما کہ جو مکہ پیدا بوتگ و مدینہ قبر مبارک ات، اگر تو آئیے منوکے، گڑا محمد صلی اللہ علیہ وسلم چہ بعد دگہ نبی نیست۔ محمد خاتم الانبیاء انت۔ اگر نہ تو حضرت محمد صلی اللہ علیہ وسلم چہ پد دگہ محمد مہدی سر کلمہ وانے اور تو ہمائی سر اعتقاد و ایمان دارے، گڑا دو چیز چون بوت کن؟ یک مطلب اشیں کہ دو تلوار یک نیامے توکا کہ جاگہ کت نہ کن، گڑا چونیا یعنی کہ وڑ بوت کن کہ یکی محمد عربی ءَ را منی خاتم النبیین، دگہ یکی وتی مہدی ءَ را خاتم النبیین منی۔ اور یہ گپاں من چہ وتا نہ جنگا ہوں، وتی علمانی کتاباں چی بھی نہ جائیں، ہمیشانی ملائیانی کتاباں چی گپاں جائیں۔ بچار ہمیشہ ہر مردما را ہمائی گپا چی ثبوت بدے۔ اگر انچو ثبوت چی باوجود تو گوشے نا، سمجھتے نا، گڑا بچار حد و حدود پار نہ بنت۔ چو بوت نہ کن کہ ذگری منی سنگت یا اور ای دستپوش من بوری۔ چو بوت کن کہ من پسا کشین و آئی ببنانی ما درو مل کر ورن، چو بوت کن، لیکن چو بوت نہ کن کہ آئی دستپوش من بوری۔ قرآن ء حدیث ء دین ء منا و ترا یک حدے داتا۔ تو آیا قرآن ء من تو منکر ء خدا نخواستہ؟ آیا من تو وتی دین ء منکر؟ یہ وہ گپ ہی نہیں۔ اللہ پاک چی فرمانی، شروع آیتا گوش بدارت۔ اللہ پاک فرمانی، ما کان للنبی والذین آمنوا، نبی شایان شان نہیں، نہ کہ مومن و ایمان والانی شایان شان انت۔ محمد عربی شایان شان نہیں، نہ کہ آئی منو قیامت تک۔ ہرچی کہ حضرت محمد سرا کلمہ وانی گوشی، لا الہ الا اللہ محمد رسول اللہ، نہ آنی شایان شان انت، ان یستغفروا للمشرکین، کہ آ مشرکانی واسطہ استغفار بکننت، آ مشرکانی واسطہ دعائے مغفرت بکننت۔ ولو کانوا اولی قربا، اگرچہ آئی جندے قریبی اولی قربا ببن، نزدیکین سیاد و وارث ببن، حتیٰ کہ پت ببی یا چک ببی، ناکو ببی، تروزت، ناکوزت، جن، یا کہ نماسک، کڑاسک، کسی بھی ہو، اولی قربا، اگرچہ اولی قربا ببی، من بعد ما تبین لهم انهم اصحاب الجحیم، ایشی ء چی بعد کہ حکم واضح کنگ بوتا، صاف و پدر کنگ بوتا کہ جہنمی انت۔ اللہ پاک فرمائنگا انت، صرف یک جاگہ نہ، اللہ پاک فرمانی، اگر تو عبداللہ بن ابی بن سلول کہ منافقی بظاہر وتارا مسلمانی کتگی، توکائی منافقی، اشی تک جنازہ موان۔ استغفر لهم او لا تستغفر لهم، ان تستغفر لهم 70 مرة فلن يغفر الله لهم، ذلك بأنهم كفروا بالله ورسوله والله لا يهدي القوم الفاسقين۔ اللہ گوشی تو اشی جنازہ وانے شر نہ وانے شر، او منی محمد، 70 رند تو اگر اشی جنازہ بوانے من اللہ نہ بخش۔ چیا کہ ای کفر کن اللہ گوما، ای رسول گوما۔ اور اشیا مطلب اشیں کہ فاسقیں مردمی۔ لہذا اللہ پاک صاف صاف فرمائنگائیں، ولا تصلی علی احد منهم مات ابدا، کدی بھی میرا اشانی جنازہ موانین، اشانی سرا دعائے مغفرت مکاں، حتیٰ کہ ولا تقم علی قبری، اللہ گوشگائیں کہ ای قبر سرا تک مرو موش۔ آئی قبر سرا تک مرو موش۔ انهم كفروا بالله ورسوله وماتوا وهم فاسقون۔ اشان کفر کو اللہ گوما، رسول گوما، مرتمی حالت کہ فاسقت۔ تو یعنی ترا اللہ کجا اجازت دنت؟ تو وتی سجیں مطلب اشیں کہ فقہ و کتاب پچ کن بچار۔ اللہ پاک وت فرمائنگائیں، ولا تصلی علی احد منهم مات ابدا۔ پر اشی بارہ علماء کرام فرمائنا، ولأن الصلاة علی المیت دعاء و استغفار له، والاستغفار للکافر حرام۔ سمجھتے نا؟ چیا کہ جنازہ نماز یک دعائی مغفرتی میت واسطہ اور کافر واسطہ مغفرت دعا اللہ حرام کتا۔ اللہ پاک فرمانی، ولا تصلی علی احد منهم مات ابدا۔ یعنی ما اللہ قرآن چی سٹ بجنا، اللہ قرآن آرا توبہ نعوذ باللہ، العیاذ باللہ، اچ حساب مکنا، بے مکنا۔ یعنی وتی صرف قومیت واسطہ کہ میں مطلب ذگری میں قومیت تھی، گڑا ایک سوال ہی میں دیر کی۔ ابو جہل، عتبہ و شیبہ اللہ رسول وتی سیاد اتاں ہوا۔ ای جو مکہ مشرکین اتاں، درو وت مہ وت اتاں۔ گڑا چونیا غزوہ بدر و احد توکا دیم پہ دیم بوتن؟ تو اللہ کرا قومیت نہ چلیت۔ اللہ کرا ای نہ چلی کہ تو یکی قوم ہے۔ اللہ دو قوم کتا انسان آرا، فمنهم کافر ومنهم مومن۔ بس۔ لہذا من ذگریانا دعوت دیں کہ بیائے ما شما یک قوم بننے، بیائے ما شما درو، مطلب اشیں کہ محمد عربی صلی اللہ علیہ وسلم دین سر چلنے، انچو کہ ما محمد عربی دین منگا، تو انچو میں من گو ما شما یک بننے۔ انگا من دگہ یک گپی جی، ای گپان تو چی خرابی است شما بوش۔ دگہ یک گپی انگا من جی۔ چلو ما و شما درو ذگری بنت، بلے یک شرطی، یک شرطی۔ شرط ہمیشیں کہ بیا شما و ما نندنت، سمجھے نا، کجا کہ شما گوشت، پروٹوکولانی توکا، حکومت مطلب چہ سرپرستی ہو، یعنی کہ سپاہیانی توکا، پورا کیمرانی دیما ما شما نندن نے، اگر شما کٹت، شما حضرت محمد صلی اللہ علیہ وسلم ختم نبوت چی پد وتی نبوت ثابت کت، نماز منسوخیت شما ثابت کت، شما وتی دین ثابت کت، تو میں حق ہے کہ ما درو ذگری بہ یک بن ما شما۔ اگر ما کٹت، گڑا صاف ظاہریں، گڑا بچار دورنگی و نبی نا۔ تو صاف ظاہریں، گڑا تو بیا اسلام توکا۔ چو بوت نہ کن کہ تو شے ما عیسیٰ وتی دینا، موسیٰ وتی دینا۔ چو اسلام طریقہ کار نہیں۔ یہ اسلام مطلب چے راہ و رہبند نہیں۔ اللہ پاک فرمانی، "ولکل جعلنا منکم شرعة ومنہاجا۔" اللہ پاک ہر دور حضرت آدم چی بغیر تا کہ حضرت محمد صلی اللہ علیہ وسلم تک درو اسلام انت، بلے شریعت اللہ پاک بدل کنان کتا۔ یکی مطلب اشے کہ موسیٰ کلیم اللہ ہے، یکی عیسیٰ روح اللہ ہے، اور یکی محمد رسول اللہ ہے۔ تو شریعت احکام بدل بوتا، باقی اصولی گپ درو ما یقین ات۔ اور تو کہ پدا حضرت محمد صلی اللہ علیہ وسلم را سیکنڈ لاسٹ کنے، 11می نمبر توکا کنے اور 12می نمبر پدا وتی آرا تو کنے، اور پورا ایشانی یک کتاب توکا پورے نبیانی لسٹ داتا، سجے نبیانی کلمہ آنی دیما پدا آنی کلمہ داتا، لا الہ الا اللہ، جیسے کہ موسیٰ کلیم اللہ، سمجھتے نا، ہمیں پیما پدا داتا لا الہ الا محمد رسول اللہ، پدا آخری داتا لا الہ الا نور پاک محمد مہدی رسول اللہ، یعنی وتی آرا لاسٹا ایر کت کہ منی آخری نبی انت۔ تو منی عزیزاں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم صاف فرمائے لگا انت، "ان الرسالة والنبوة قد انقطعت فلا رسول بعدی ولا نبی۔" رسول و نبی دوئینانی آہگ بند بو، منا چی بعد نہ دگہ رسول کے نہ دگہ نبی کے۔ اور یہ گپا یاد بدارے کہ رسول و نبی فرق چی انت، یعنی ما شما بزان، رسول ہما کہ ارا وتی کتاب رسی، جیسے کہ حضرت موسیٰ علیہ السلام ارا تورات رسید۔ نبی ہما کہ پدا ارا وتارا کتاب نہ رسی، بلے ہمیں کتاب آرا مردمانا سمجھائیں۔ جیسے کہ حضرت ہارون نبی، رسول نہیں، حضرت یوشع بن نون نبی، رسول نہیں، بلے حضرت موسیٰ رسول بھی اور نبی بھی، اور ہر رسول لازم نبی بھی، بلے لازم نہ کہ ہر نبی ہم رسول بھی بھی۔ میں تو شمئے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم رسولی، نبی رسولی، چہ اس طرح قرآن نازل بوتا۔ اور تو وتی مطلب اشیں کہ نور پاک مطلب اشیں کہ چیوشنتی رسولی ثابت بکن، آئی نبوت ثابت بکن، تو آئی مطلب اشیں کتاب ثابت بکن، تو مطلب اشیں کہ نماز ار منسوخ کتا اشی ناسخی ثابت بکن، درست دلیل ثابت بکن۔ لیکن یاد بدار، قیامت صبح تک تو ثابت کت نہ کنے۔ وہ ہچبر کت نہ کنے۔ اگر کت کنے ترا چیلنج ہی۔ خدائے قسم ہے، مرچی تو بگو بیگا تو اگر تیار ہے، ما تیار ہاں۔ اگر اول وشی سجی علماء انشاءاللہ تیار ہیں، پوری علماء انشاءاللہ کائیں۔ اگر یہ وڑی چیلنج تو دیے میں علماء کائیں، امنے گوما۔ بالفرض اللہ مکان، اللہ مکان، کسی اگو ما نیاں، خدائے قسم متن تنہا تیار ہوں۔ رب کعبہ قسم ہے۔ تو بیا ثابت بکن، حضرت محمد صلی اللہ علیہ وسلم مطلب اشیں کہ یعنی کہ محمد صلی اللہ علیہ وسلم اچ بعد دیگہ نبی کے۔ تو کدی ثابت کت نہ کنے۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، "انه سیکون فی امتی 30 کذابون، کلهم یزعم انه نبی وانا خاتم النبیین لا نبی بعد۔" اللہ رسول فرمائیں، منی امت توکا 30 دروگ بند کیت۔ دروگ گوشاں کہ ما نبی ہم، بلے ما آخری نبی ہوں، منا چہ بعد دیگہ نبی نیست۔ سمجھتے نا؟ ای دروازگا چی کئیوں مردم گمراہ بوتا، جیسے کہ قادیانیاں وتی الوسی گمراہ کو چمی دروازگا چی۔ اللہ رسول فرمائے، مہدی کیت انت۔ مہدی نام منی ہم نام، آئی پتے نام منی پتے نام ہم نام، آئی ماتے نام منی ماتے نام ہم نام۔ سمجھتے نا؟ لیکن اللہ رسول ای بھی تو فرمائیں کہ مہدی کے کیتی آ زمانہ دجال در کے چہ اسرائیل، دجال گما مطلب اشیں کہ جنگ بھی اور باقاعدہ حضرت عیسیٰ علیہ السلام نازل بھی اور ہندوستان سر جہاد بھی وغیرہ۔ تو یعنی پدا امن قائم بی دنیا توکا۔ تنگہ تک اللہ رسول جو مہدی گپ جتا، مہدی نمازی بیت، پنچ وقت نماز با جماعت، بلکہ امامی بیت۔ اللہ رسول فرمائے، وقتی کہ حضرت عیسیٰ نازل کن، دو پرشتانی کوپگا، واجہ انچو تک فرمائے، تو پورو شدر انو جان شستک و آپ رچگا ہے۔ تو وقتی کہ حضرت، مطلب شے کہ مہدی امام بیت، لوٹی حضرت عیسیٰ را من دیما گوشی، نا، شما وت وتی نمازاں وت بدیت۔ تو انچو کتک اللہ رسول فرمائے تا نمازی بیت۔ تو منی عزیزاں، ای گپا شری سرا سرپد بہ بیت، ہمیشانی جندے کتاب انچی۔ سمجھتے نا؟ شمارا من سرپد کی انشاءاللہ۔ ایشانی جندے کتابانی توکا مطلب اشی کہ ای پوریں گپ ایشانی کتابانی توکا موجود انت، نہیں کہ ما چوتا چی گپن جنی۔ سمجھتے نا؟ سفرنامہ مہدی۔ سمجھتے نا؟ سفرنامہ مہدی ابر پچ کا، ای سفرنامہ مہدی ہمیشی کہ فارسی بوتا اور اشر پدا، یعنی حقیقت نور پاک اردو ترجمہ کتا ملا مزار عمرانی۔ برو بوانی، تئی کرا موجود انت۔ شما وت شائع کتا۔ شما وتی مطلب اشیں کہ ذگری مہدوی انجمن یا کہ ذگری مطلب اشیں کہ مسلم انجمن طرفا چی شما شائع کتا۔ برو وتی بوان۔ تو وتی کتاب بوان کم از کم، تاکہ ترا معلومات بہ بیت۔ تئی کتاب توکا چی لکھتا؟ سمجھتے نا؟ اردو ء کتاب لکھتا، ما فارسی کتاب یعنی وتی منا ترجمہ ہی کتا۔ سمجھتے نا؟ تو آ اردو توکا لکھی، سب سے پہلا میرا ظہور ہند اٹک میں ہوا، یعنی کہ اٹکی جو پنجاب علاقے، سمجھتے نا، آ زمانے ادرو ہند بوتا۔ تو اسی درساں جی ساری منی مطلب سے ظہور اٹکا بوتا۔ اور یہ سفرنامہ مہدی صفحہ نمبر 7 انت۔ شر گوش بداری گپاں۔ اور پدا ہمیں کتاب توکا لکھی، آپ شب دوشنبے بوقت بام، یعنی صبح، قطب شہر سے بطرف زمین بصورت انسانی و لباس فقیری اٹک کے پہاڑی علاقے میں ایک اونچی پہاڑ پر 977 ہجری کو قدم مبارک رکھ کر آشکار ہوئے۔ سمجھتے نا؟ یعنی کہ 977 ہجریہ، یعنی کہ واجہ اٹک کے یک بلائیں کوہ سرا ہمودا ظہور کنتے، مطلب پیداک نہ بیت۔ اور یہ گپا ہم یاد بدارے کہ ذگریانی دو قسم ہیں، یک قسم ہمیشیں کہ مہدویت قائل ہے، بلے ادا ترسا چی وتی مہدویت گپا جت نہ کننت۔ آ گوشن نا، مئے مہدی پیداک بوتا۔ او باقاعدہ آئی ءَ را مطلب اشیں کہ پت و سجیں چیز نسلار تک مطلب اشیں کہ اشاں پورا لکھتا، جیسے کہ پیغام امن صفحہ نمبر 97 توکا عبدالکریم دوست لکھی، وتی پوری مہدی پورے مکمل طور پر شجرہ۔ سید محمد مہدی بن عبداللہ بن سید عثمان بن سید خضر بن سید موسیٰ بن سید قاسم بن سید نجم الدین بن سید عبداللہ بن سید یوسف بن سید یحییٰ بن جلال الدین بن سید اسماعیل بن سید نعمت اللہ بن امام موسیٰ کاظم بن امام باقر بن امام علی اصغر بن امام حسین بن سید علی بن سید علی حیدر کرم اللہ وجہہ، پورے نسل بیان کت۔ تاکہ وتی مہدی ءَ را تک کہ حضرت علی ءَ تک سری کت۔ لیکن ای گوشن نہ، اشانی جو دومی ذگری فرقہ ہیں، ای گوشن نہ، ای گوشن کہ آ وت ظہور بوتا، 977 ظہور بوتا، اور پدا آ مطلب اشیں کہ چیزی سالا چی بعد، یعنی کہ 1029 پدا غیبت توکا شتا، یعنی کہ ہما چیز زمینی ٹونکو تو عرشا شتا، ہمیں بسمجھ۔ سمجھتے ہیں نا؟ نوری بوتا اور پدا شتا برز بالا وتی ہما عالم بالا شتا۔ سمجھتے ہیں نا؟ ای دوئین مہدویت توکا پنچ وقت نماز اسی گپا یاد بدارت۔ لیکن ذگریت اولی کرد ہمیشیں کہ نماز گما جن و گندا کو۔ نماز بالکل نہ منیش، نماز بالکل خلاف انتش۔ تو بہرحال کہ ذگریت مطابق 977 واجہ ظہور بی مہدی اور 1029 ہجریہ غیبت توکا رو۔ یعنی کہ دگہ کس نزان کجا شت، غیبت ہمیں چیزا را گوشاں کہ یعنی وتارا روپوشی کت، سمجھتے نا؟ اور اشانی پدا وتی کتاب توکا شیخ محمد کسرکندی گوشی، چون بشد از سال احمد 977، ذات پاک او قدم بنهاد در هندوستان، چون 1029 سال از پس احمد رسید، آن گوهر پنهان بشد درگاه‌های لامکان۔ شعر توکا گوشگاں کہ 977 احمد 977 ای پوائنٹ نوٹ کنت۔ احمد ءَ چی مراد، یعنی میں محمد ءَ را احمد گوشن، وتی ءَ را محمد گوشن۔ احمد 977 سال ءَ چی پد میں مطلب اشیں کہ ہندوستان قدم ایر کنت اور پدا 1029 سال کہ احمد ءَ را بی، پدا ای مطلب اشیں کہ لامکان روت۔ لامکان یعنی عرش آسمان ہمانگو روت۔ ایش اشانی مستریں، یعنی کہ شیخ الاسلام، سمجھو کہ اشانی ہرچی تو بگوش، شیخ محمد کسرکندی شعر انت۔ اشانی یعنی اعلیٰ کوالٹی، ہما اعلیٰ، یعنی کہ اشانی بلائیں مطلب اشیں کہ ملائی، سمجھتے نہیں گپا جنگا انت۔ تو ای شعراں چی بعد پدا وتی کتاب توکا وت یک حدیثی جوڑ کتا۔ اشی حدیثا گوش دارت۔ حدیث ای وڑ انت، قال ابو بکر رضی اللہ، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، مسألتی منک ان متى كان الخروج المهدي؟ قال رسول الله صلى الله عليه وسلم، فقد جاء بعد مماتي من بلاد هند في سنة 77 و900، اسمه كاسمي واسم ابوه كاسم ابي۔ یعنی حدیث وتی من نالاں کہ پورے عبارت، یعنی مردم زان کہ پورے گونڈے چک یک، ہما جو عربی نزانت ہما یہ بنائینتا۔ ہر مردم عربی زان، زان کہ عربی ہے، جیسے کہ گندے یک ڈنی ملکی مردم بلوچی بکا، تو زانے کہ یہ ڈنی مردم بلوچی نزان، پورا انچی عربی، بلکہ ایشی چی گنتر۔ گوشی حضرت ابوبکر گو، یا رسول اللہ، منا گوں تو یک جستی است، مہدی کدی خروج کنت؟ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیت کہ منی وفات چی بعد ہندے توکا 977 ہجریہ آ خروج کنت، آئی نام منی نام، آئی پتے نام منی پتے نام، یعنی آئی نام محمد، پتے نام عبداللہ بیت۔ یعنی اگر ای گپ اللہ رسول صلی اللہ علیہ وسلم بجت، گڑا آج تک چون بلائیں بلائیں علماء انتظار مہدی ہے؟ صرف ترا اللہ رسول ای گپ گوشت؟ نبی کریم صلی اللہ علیہ وسلم صرف تے اللہ رسول کدی بھی سال متعین نکو کجام سال کیت انت۔ اگر سال متعین بوتیں گڑا خلاص 977 ہجریہ مردم ہما سال شتن جمع بوتا۔ اور اللہ رسول فرمائے کہ مطاف توکا کیت انت مہدی۔ ایشانی مہدی پر کجا آتکا؟ گوشی ہندا کیت انت۔ اللہ رسول فرمائے مطاف توکا، بیت اللہ توکا مہدی کیت، آئی ظہور بیت۔ سمجھتے نا؟ تو اندازہ بجائیں گپانی۔ حالانکہ ذگری، سمجھتے نا، مہدی را نور مننا، باقاعدہ عبارت لم یلد ولم یولد۔ ایشانی کتاب، سمجھتے نا، باقاعدہ ایشانی ہما جو ماہانہ مچی کیت، ہما یک رسالے در کے آئی توکا صاف خدا قسم موجود انت۔ ایشان لکھتا کہ وقتی کہ ہما نور نوشا مہدی ہما الٹیانا وارت، سمجھتے نا، گڑا آ بھی عجیب اچھلگا لگے تو رقص کنگا لگے۔ گڑا گوشتی، خدا قسم، تو خدا جند ہے۔ سمجھتے نا، وتی کتاب توکا ول لکھتگی، تو خدا ہے۔ گڑا گوشتی، قل ہو اللہ تفسیر تو ہے، یعنی ترا نہ پت است، نہ تو کسی چی پیدا بوتگا، نہ کسی چہ تو پیدا بوت۔ سمجھتے نا، خدا قسم کہ ایشانی ہمی عقیدہ، ایشانی کتاب توکا لکھتا۔ اور باقاعدہ معراج نامہ توکا لکھتا، از محمد مصطفی تا حضرت مہدی آخر الزمان 977 سال گزشتہ۔ یعنی مئے گو شمے محمد عربی صلی اللہ علیہ وسلم دگری اور ایشانی مہدی جو اتکا دگری، ای درمیان 977 سال پرک انت۔ سمجھتے نا؟ اور گوشی دا اتکا سیر جہانیہ اور 40 سال دگہ جاگہ سیر جہانی کتا، آخری 10 سال مکران تربت کوہ مراد آتکا۔ سمجھتے نا؟ آخری ہمیں دات کا۔ تو منی عزیزاں، ای درو علمی گپ انت۔ سمجھتے نا؟ ای درو علمی گپ انت۔ ایشان ما شمارا گوشگا، غورے سرے گپاں گوش بدارے۔ ہر گپ ہر وقت مردمان نہ ملنت۔ ایشانی کتاب توکا موجود انت۔ سمجھتے نا؟ اگر پرسنت کہ حضرت مہدی در دنیا طعام و آب خوردہ یا نہ، اگر ترا جست کنا مہدی دنیا توکا نان و ورگ آپ وارتا نہ وارتا؟ ای وتی یعنی ہما ذگریانا گوشگاں کتاب لکھتگی۔ جواب بکن کہ او طعام و آب دنیا ہیچ نہ خوردہ است۔ تا وقت ظاہر شدن و فرو رفتن، یک من شیر از جو جنت و 10 من طعام از طعام و میوہ جنت خوردہ بود و بر طعام آب دنیا نظر مبارک خود را ہرگز نینداختہ۔ مہدی نامہ، صفحہ نمبر 38۔ ترا جست کنا مہدی دنیا توکا ورگ وارتا؟ بگو بالکل نہ وارتگی۔ آ جنت شیر، 10 من شیر چہ جنت وارتگی اور جنت میوان چی وارتگی بس۔ یک من شیر از جو جنت، یک من شیر چہ جنت جواں اور پدا ہمے پیما آئیا، یعنی کہ دگہ چی گوشنتی، و 10 من طعام از میوہ جنت خوردہ۔ 10 من ورگ چہ جنت تے بلے ورگاں، دنیای ورگ واجہ نہ وارتا۔ واجہ ادا 50 سال بوتا، دنیا ہچ ورگ نہ وارتا، آئی واسطہ جنت چی شیر اتکا اور آئی واسطہ جنت میوہ اتکا۔ دنیا ورگ واجہ نہ وارتا۔ اے گپا من نہ جنگا ہوں، منی علماء نہ جنگا، تئی قلم، تئی قلم لکھتا مہدی نامہ، قلمی نسخہ صفحہ نمبر 38 توکا ہے۔ گوشی مہدی گوشت، اردو آئی لکھتا کہ قال المہدی علیہ السلام، ساری کائنات کو اللہ تعالیٰ نے میرے نور سے پیدا کیا ہے۔ سمجھتے نا، فرشتوں نے جب میرے نور کا جلوہ دیکھا تو بے ہوش ہو گئے اور 70,000 برس تک بے ہوش پڑے رہے۔ سمجھتے نا، میرے نور کا عکس جن اشخاص پر پڑا وہ صاحب کمال ہو گئے۔ سمجھتے نا؟ دیما گوش بدار، پہلے چھ مرسلین جن میں اول آدم آخر احمد ہے، یعنی شش پیغمبر صاحب کمال بوتا واجہ نور گندگے وجہ چی۔ چاریں نام درمیانہ نہ دات کہ اول آدم آخری احمد، یعنی میں پیغمبر آر گوشی۔ سمجھتے نا؟ ہمیں واجہ گندگا چی صاحب کمال بوتگا۔ اور دیما تمام اولیاء کرام جو اس دنیا میں آئے، سب میرے نور کے عکس سے مستفید ہو گئے۔ چنانچہ چار دیگر اشخاص جن کو دنیا میں بڑی سلطنتیں نصیب ہوئی، ان میں دو مسلمان اور دو کافر تھے۔ اور مسلمان شہنشاہ حضرت سلیمان علیہ السلام اور ذوالقرنین ہیں، اور کافر نمرود اور بخت نصر ہیں۔ یہ درساں ہمیں واجہ نورا چی مطلب اشیں کہ ای بادشاہ بنتن تو ہما یہ مطلب نور عکسا چی ایشانی بلائیں بادشاہیت ملے۔ سمجھتے نا؟ یہ درا سفرنامہ مہدی گپ من جنگا ہوں۔ سفرنامہ مہدی۔ جو شخص حضرت نور دو جہان داعی پاک محمد مہدی کے دین کو دوست رکھے، وہ دونوں جہانوں میں سرور ہوگا۔ مرشد خلق، ہادی برحق، جن و انس، نباتات و جمادات اور حیوانات ہیں۔ حق تعالیٰ کلام قدسی میں ان کے شان میں فرماتے ہیں، لولاک لما خلقت الافلاک وما خلقت الدنیا ما فیہا۔ یعنی کہ اگر تو پیداک، من ترا پیداک کنگی مبوتیں، میں دنیا پیداک نہ کتگت، ای افلاک و اچی من جوڑ نہ کتگت۔ سمجھتے نا؟ ای تئی پیدائش برکتیں، سفرنامہ مہدی توکا۔ تو اللہ فرشتان حکم دا، اللہ نے فرشتوں کو حکم دیا، اس کلمہ طیبہ لا الہ الا اللہ ملک الحق المبین نور محمد مہدی رسول اللہ صادق الوعد الامین کو پڑھو، صادق الوعد الامین کو پڑھو۔ تو شنگو یا اللہ گوشی فائدہ، گوشتی 70,000 شمے گناہ معاف با، 70,000 نیکی لکھگ بی، اور دوزہ آس شمے سر حرام بی۔ اور آ کہ کلمہ دشمنی، جو اس کلمہ کا دشمن ہے، اس کی جگہ اسفل السافلین، یعنی کہ دوزہ ہوگا، دوزہ کا نچلا درجہ ہوگا۔ اور پدا فرشتاں گو، یا رب، ما الفرق بینک و بین محمد مہدی، تئی و محمد مہدی درمیان فرق چی انت؟ اللہ جواب دا، قال هو منی وانا منہ، آ چمن من چرائی، استغفر اللہ۔ یعنی اللہ گوشی قرآن توکا کہ منا ہچ نہ، نہ چک اس، نہ جن اس، نہ ہمسر اس، نہ جز اس، نہ منا عکس اس، نہ پرتو اس، نہ مطلب اشے کہ منی ڈھانچہ، نہ مجسمہ، کچھ بھی۔ یہ گوشی، گوشتی اللہ گو، قال هو منی وانا منہ۔ مہدی چمن ہے، من چہ مہدی ہوں۔ یعنی ظاہر ہے کہ تو جز بنائیں، مہدی ءَ را تو آئی چک بنائیں یا جز بنائیں۔ اللہ پاک قرآن توکا فرمائنی، لقد کفر الذین قالوا ان اللہ المسیح ابن مریم۔ سمجھتے نا؟ کہ ایشاں گوشت کہ اللہ مسیح ابن مریم انت۔ یہ جو عیسائی چہ تباہ بوتن، ہمیں عقیدانی وجہ چی، ہمیں کردانی وجہ چی۔ اور یہ تئی عقیدہ ہیں کہ مہدی چدن چی زمین ٹونک کتا شتا عرش اللہ کشا نشتا۔ آیا خالق کائنات انچو تو نعوذ باللہ کمزوری کہ آئی کشا مہدی منندی؟ یہ سوالات، ایشانی جوابات کدی تئی کرا در نہ، گپا یاد بدار۔ اور ما تئی حق واسطہ، تئی مطلب اشیں کہ قیامت واسطہ تئی گپاں گوشگایاں۔ اور میں گپاں پمیشا ہم گوشگاں کہ میں مسلمان بسمجھاں کہ دوستی ہر حد است، حد تجاوز نہ کنن۔ اے نہیں کہ تو شے ذگری منی دوست ہیں، آئی سر ظلم بوتا، من منی آئی سر ظلم بوتا۔ ظلم خلافا تو دھرنا کتا بکا، ریلی بکا، احتجاج بکا، چی گوشت کنے بکا، بالکل عدالت توکا آئی کاروائی چلگا یا جنگ بوگا، اے بالکل ظلم ہے۔ کیا نوشی ظلم ہے؟ لیکن ظلم مطلب یہ نہیں کہ تو قرآن چی سر بگوزے۔ قرآن ءَ مسلمان تو چون وتی مطلب اشیں کہ اللہ ءِ حکم و نبی ءِ طریقہ یلہ دات کنے؟ ترا آئی گوما ہمدردی تو کشیا کریا جاگیا مطلب اگر نشتے، بلے نہ کہ تو شامل ببے۔ بعض مردم منا سوالاں، واجہ ما ہچ نہ ونتا اشکا گون بوتگاں۔ بچار یکے اگر زانتا ہی غلطاں، اے اسلام چی ڈننا ہچ نہ ونتا، آ صرف توبہ بکن، استغفار بکن۔ بلے اگر یکے گوشتا، کئے گوشتا ذگری کافر؟ من نہ منی ذگری کافر۔ اور من بالکل آنا کافر نہ منی، آ مسلمان فرقہ ایں، آنی واسطہ استغفار دعا جائز ایں، گڑا آ قرآن اور اللہ را دروگ بند کنگا ایں۔ کسی کہ اللہ را دروگ بند کنتے، گڑا آئی سرا کفر لاگو کے، آرا تجدید ایمان، تجدید نکاح کنی، دوبارہ ایمان بیاری، دوبارہ وتی لوگی گوں نکاح بکن۔ اگر آئی سمجھتا میں وڑا کہ کئے گوشتئی کافر، ملاہانا مطلب چار زاہ ہم داتگے، ملاہانا چوش و پلان کئے گوشتئی کافر۔ ای گپ ملائی گپے کہ نہیں، اللہ، اللہ رسول گپ۔ ملا صرف چوکیدار ایں، بس۔ ملا بالکل گپ نہیں۔ من پیداک نہ بوتوں، خدا قسم قرآن بوتا نہ بوتا۔ منی پیدائش 1976 انت۔ قرآن چہ من چی باز ساری پیداک بوتا، باز۔ منی پت، منی پیرک، منی چچو نسل تک پیداک نہ بوتا، قرآن بوتا۔ اور محمد عربی صلی اللہ علیہ وسلم گپ بوتا، ما رندا ملائی بنتگوں۔ باندروش دگہ چچو سال بعد ملائی بنی گپا، ملائی گپا۔ خدائے قسم ای ملائی گپ نی، اللہ گپا۔ یہ اللہ گپ منی عزیزاں۔ چو بوت نہ کن کہ یک مردمی، یعنی کہ بگوشی کہ ملاہانی جوڑتگ، اڑے ملا جوڑتگی نیت بختاورا، یہ اللہ جوڑتگی گپا، مذہب اللہ نیمگا چی کہتے ہیں۔ اور اشانی کتاب توکا حق تعالی گفت، اے موسیٰ، در تورات گفته ایم من کل الانبیاء خبر مہدی، یعنی از مہدی پیغمبراں بہتر است۔ او بہتر است مہدی۔ و اے موسیٰ، اگر مہدی نبود، عرش و کرسی، لوح و قلم، بہشت و دوزخ، آفتاب، ماہتاب، ہر کہ در عالم است، نیافریدم۔ اگر بر مہدی اقرار نیاوردی، ترا در آتش دوزخ بسوزانم۔ استغفر اللہ۔ اللہ پاک موسیٰ علیہ السلام آرگو مختصر کی ٹیم نیست کہ اگر تو مہدی سر ایمان میارے، من ترا جہنم آسے توکا سوچی۔ یعنی کوئی گپ بندی کتاب موسیٰ نامہ صفحہ نمبر 99۔ شیخ محمد قصرقندی لکھتا۔ سمجھتے نا؟ باقاعدہ گوشی، حق تعالی گفت، اے موسیٰ، مہدی حبیب و تو کلیم، یعنی حبیب افضل تر است از کلیم۔ در تورات گفت، المہدی نور منی۔ سمجھتے نا؟ کہ او موسیٰ، تو منی کلیم، آ منی حبیب، آ شتریں ترا چی، اللہ موسیٰ را گوشت۔ حق تعالی موسیٰ گفت، یا رب، مہدی از چی آفریدہ شدہ است؟ مہدی چیا چی پیدا بوتا؟ حق تعالی گفت، از خود آفریدہ، من وتارا چی پیدا کتارا۔ خدائے قسم ای گپ شن کتاب توکا۔ موسیٰ گفت، یا رب، مہدی را چگونہ اول آفریدی و آخر روانہ می‌کنی؟ تو مہدی را اول بنائے تو پدا آخری گڑا چا رائے دیے؟ پس دگریانی واسطہ، پہ تربت کوہ مراد واسطے گپا موت دیما جنگا ہوں۔ تو موسیٰ گو تو شرا اولا بنائیں گڑا آخری چا رائے دیے؟ حق تعالی گفت، نور اولین و آخرین نام او شد کہ آئی نام نور اولین و آخرین انت۔ موسیٰ گفت، بعد از مہدی دگر رسول پیدا می‌کنی یا نہ؟ موسیٰ گو، اللہ، تو مہدی چی بعد دگر نبی پیدا کنے یا نہ؟ حق تعالی گفت، اے موسیٰ، بعد از مہدی پیغمبری دیگر نیافریدم۔ نور اولین و آخرین ہمین است کہ پیدا خواہم کرد۔ اے آخری نبی منی، ایشی چی بعد دیگہ نبی من راہ نہ دئیں۔ سمجھتے نا؟ اینو آخری گپا گوشدار، شما حیرت انتہا بیت۔ حیرت تک شما نہ بوتے۔ چونی حیران بو گپ نہیں کہ چہ یک مردمی یک بری کہ یک چیزی پشتا کپی پدا قلم آرگ اون ہر چی لکھی۔ بلے انسان ہر گپے جواب دے انت۔ گوشدار اشی گپا۔ اے پارسیانی وانگا ٹیم منی زیادہ رو، بلے من بطور ثبوت پارسیاں وانگا ہوں، تاکہ ثبوت ایر بہ بیت۔ روزی در خاطر او، یعنی یک روچے محمد دلا، یعنی محمد صلی اللہ علیہ وسلم گزشت، محمد صلی اللہ علیہ وسلم دلا یک گپے پاد ات کہ نور اولین و آخرین رسول رب العالمین منم، کہ نور اولین و آخرین رسول رب العالمین آخری نبی منو۔ و بعد از من دیگر پیغمبر در دنیا پیدا نخواهد شد۔ منا چہ بعد دنیا دیگر پیغمبر نیت انت۔ و چون شب ہشتم و یوم آدینہ بود، رندا کہ شنبے شپ، یعنی جمعہ روچ تو پدا ہمی شپ کہ شنبے شپ کہ بو، سمجھتے نا؟ او و از مسجد حجرہ بیرون آمد و در آن مسجد الحرام رفت۔ محمد چہ وتی مسجد حجرہ چی مسجد الحرام شد۔ سمجھتے نا؟ و طاعت باری تعالی شروع شد، اللہ عبادت شروع بوت۔ مہتر جبریل گفت، یا محمد، حضرت جبریل ات گوشتی، او محمد، سمجھتے نا؟ فرمان الہی است کہ ترا بسوئے سماوات خواہاں برد۔ اللہ گوشتا ترا ما آسمان ببری۔ چیا؟ یعنی تو اے گپ جتا، تئی دلا گپ چیا اتکا کہ ما آخری نبی ہوں؟ ترا اللہ لوٹی آسمانا۔ خواہد برد تا بعرش اللہ العظیم۔ اور از سبب آن کہ آن روز با یاران خود درمیان مسجد یا سخن بزرگ بہ درگاہ من و آن نور برگزیدہ را کہ دوست درگاہ من است، او را ببینید و مشاہدہ کنید و شرف بزرگی او را ببینید و خود را محبوب رب العالمین و نور اولین آخرین بدانید و نور اولین و آخرین محبوب رب العالمین آخر زمان است۔ اللہ ترا پمیشا لوٹگائیں کہ ترا پیش بداری کہ آخری نبی تو نہ، ہما نبی ترا مشاہدہ کنائینی، ہما نبی اللہ لوٹی ترا پیش بداری۔ و بعد نور محمد با او گفت کہ تو احمد یا محمد؟ نو گوش دارت۔ رندا گڑا نور محمد جست کو میں نبی آرا تو احمد یا محمد؟ گوش دارت۔ گفت من احمدم نہ محمد۔ گوشتی من احمد و من محمد نہ اوں۔ و نور مہدی و خاتم نبی توئی، تو اے محمد آخری نبی۔ میں نبی گوشت۔ سمجھتے نا، عرشا کہ اللہ معراج لوٹائینتگ ہمیں ٹیم با۔ پس نور مہدی گفت، یا نبی اللہ، حق تعالی با قطرہ عرق از پیشانی من چکانید و نور جمال از روح پاک تو آفریدہ است۔ اللہ منی پیشانی قطرہ ایدیا چی ترا جوڑ کتا اور تئی ترارا مطلب بنائینتا۔ لہذا نو پدا اشیا چی بعد و چون رسول اللہ گفت، نو میں نبی گوشت، یا نور مہدی، منا از نام شریف خود یک بدہ تا در دو جہان با شرف باشم۔ تو بس دنیا تو منا وتی ناما بدے، من تی ناما بل استعمال کن تاکہ من بھی عزت دار بہ بی۔ یعنی پدا اشیا چی بعد میں محمد جو نام محمد ہے، ہمیں واجہ یعنی بخشت کے ترا داتا وتی نام۔ یعنی ای واجہ حال ہے، سمجھتے نا؟ اور باقاعدہ ای ذگریانی جو ٹیم وچ اجازت نہ دیے گئے منا، ذگریانی جو ملا ایشی شعرا گوشدار کہ اشی مہدی کہ نور آخرین کل مرسلانی سروریں، من عرض می‌دارم از این یا مہدی آخر زمان۔ اے ملا عبدالکریم شعر انت۔ اور اشانی ملا عزت۔ سمجھتے نا چی اشی؟ اے دلا برخیز بخوان نعت رسول انس و جان، آن شافع روز محشر ہادی و سالار جہان، حق ببخشید بر آن کرد تاویل قرآن، تاجدار جملہ شاہان مہدی آخر زمان۔ یعنی مہدی جو اتکا اشانی ذگریانی، اشی قرآن تاویل کنگا اتکا۔ یعنی قرآن وتی وڑا مانا کا، ہما وڑا کہ ہمیں بگوشی، ہمیں وڑا پر نوکیں دین و شریعت جوڑ بیت۔ اور یہ اتکا قرآن تاویل کنگا۔ ظن و شک از دل ہمارا کردہ یک بارہ ختم، آمدہ ختم رسالت کردہ تاباں این جہان، چشم امید از عقب داراں اہل منکران، تاجدار جملہ شاہاں مہدی آخر زمان، گفت عزت از دل و جان نعت آن سلطان دین، بلبل باغ جناب است نور رب العالمین، شافع المسلمین ختم جملہ مرسلین، تاجدار جملہ شاہاں مہدی آخر زمان۔ اور پدا آخری گڑا ایک قرآن آیت وانی کہ اللہ و گوشی، فکیف اذا جئنا من کل امۃ بشہید و جئنا بک علی ہؤلاء شہیدا، قیامت من ترا سجیں نبیانی سرا گواہی پیش کی۔ یعنی ہمیں مہدی رشانی۔ اور شما بارے نوٹ کت نہ کت، خیر من وقت اجازت نہ دیے گئے، شما یہ چیز بارے نوٹ کت نہ کت کہ اشی جو ذگریہ جو نماز دا، نماز تو کا اشی بار بار نور پاک کلمہ وانت۔ اور باقاعدہ جو اشی کشا استادگا گلزار، یہ گوشگائیں، لا الہ، اشی دپانے چی لا ہا لا، شما بارے اندازہ جت نہ دت۔ سمجھتے نا؟ لا ہا لا، الا اللہ، حالانکہ لفظ الا اللہ انت۔ تو لا ہا لا گوشگائیں، لا الہ اشی زبان سرا اللہ جاری نہ کنگائیں۔ تو بہرحال دعا کن اللہ پاک میں مدارس آباد بکا، کامیاب بکا۔ دعا بکن عبداللطیف جان، عبیداللہ جان، اللہ کامیاب بکا۔ دعا بکن شکیل احمد سنگ کلات، عبدالوحید، شاکر جلالی، منیر، آصف، اللہ شاہ آباد کامیاب بکن۔ دعا کن مخیر حضرات معاون، اللہ آباد بکن، کامیاب بکن۔ اللہ درستانہ دین دگنی رات چویں ترقی نصیب بکن۔ بھائی عبدالرحمن اللہ جنت فردوس نصیب بکن۔ دعا کنے ذگری برادری اللہ ہدایت بکن، آمین کنے۔ یہ ذگریان اللہ ہدایت نصیب بکن۔ یہ نمازی بباتا، یہ میں دینا بیاتا، ما درو اتفاق بباتا، ما درو یک بباتا انشاءاللہ۔ دعا بکنت کہ اللہ پاک شانا دوبارہ اسلام توکا آہگ توفیق عطا بکن۔ دل سوچی میں گپاں جنگ۔ اور یہ دعا ہر وقت بکنت، یہ نہ صرف انو، ذگریانی واسطہ ضرور دعا بکنت۔ اور باقی دعا بکنت کہ اللہ فلسطین را آباد بکن، اللہ اسرائیل را تباہ برباد بکن، اللہ میں دعا قبول بکن۔ وما علینا الا البلاغ، وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.